പൂവിന്റെ കവിൾ തടമെന്തൊരലങ്കാരം പൊന്നോറിന്റെ പ്രഭാകിരണങ്ങൾക്കെന്തു ചമൽക്കാരം പുഞ്ചിരി കണ്ടാലതു മതി ജീവിത വിജയ പുരസ്കാരം പഞ്ചാര തിരുമേനി മണത്തവരിരു ജഗമിൽ താരം പുന്നാര പൂവിന്റെ കവിൾ കടമെന്തൊരലങ്കാരം പൊന്നോറിന്റെ പ്രഭാകിരണങ്ങൾക്കെന്തു ചമൽക്കാരം പുഞ്ചിരി കണ്ടാലതു മതി ജീവിത വിജയ പുരസ്കാരം പഞ്ചാര തിരുമേനി മണത്തവരിരു ജഗമിൽ താരം എന്നാണെന്റെ കിനാ കൊതി തീരണ രാവ് റസൂലല്ലാഹ് ഒന്നാം പൂമുഖ ദർശന സൗഭാഗ്യം തരുമോ മുല്ല എന്നാണെന്റെ കിനാ കൊതി തീരണ രാവ് റസൂലല്ലാഹ് ഒന്നാം പൂമുഖ ദർശന സൗഭാഗ്യം തരുമോ മുല്ല وجهك يسعد يا رسول الله من رأى وجهك يسعد يا حبيب الله പൂവിന്റെ കവിൾ തടമെന്തൊരലങ്കാരം പൊന്നോറിന്റെ പ്രഭാകിരണങ്ങൾക്കെന്തു ചമൽക്കാരം പുഞ്ചിരി കണ്ടാലതു മതി ജീവിത വിജയ പുരസ്കാരം പഞ്ചാര തിരുമേനി മണത്തവരിരു ജഗമിൽ താരം എന്നാണെന്റെ കിനാ കൊതി തീരണ രാവ് റസൂലല്ലാഹ് ഒന്നാം പൂമുഖ ദർശന സൗഭാഗ്യം തരുമോ മുല്ല എന്നാണെന്റെ കിനാ കൊതി തീരണ രാവ് റസൂലല്ലാഹ് ഒന്നാം പൂമുഖ ദർശന സൗഭാഗ്യം തരുമോ മുല്ല وجهك يسعد يا رسول الله من رأى وجهك يسعد يا حبيب الله പൂവിന്റെ കവിൾ തടമെന്തൊരലങ്കാരം പൊന്നോറിന്റെ പ്രഭാകിരണങ്ങൾക്കെന്തു ചമൽക്കാരം مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحديث العميم ولن يضيق رسول الله جاهك بين الكريم تجلى باسمي منتقم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير
الخلق كلهم يا نفسي لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي خير منعكسين لديك واجعل حسابي غير منخربين والطف بعبدك في الدارين إن حبي صلاة منك دائمة على النبي بمنهل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحاب ثم التابعين لهم أهل التقى والنقى والحلم والكرم مارنا حتى عذبا تلباني ريح الصبا وأطرب العز بالنعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم سعد سعيد زبيد طلحة وأبي عبيدة وابن عوف العشير الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واغفر إلهي لكل المسلمين بما يطلون في المسجد
المسجد الأقصى وفي الحرم بجاه من بيته في طيبة حرم واسمه قسم من أعظم القسم وهذه بردة المختار قد ختمت والحمد لله في بدء وفي ختم أبياتها قد أتت 60 مع 100 الله فرج بها كربنا يا واسع الكرم واحفظ بها شيخنا يا واسع الكرم واشفي بها مرضانا يا واسع الكرم مولاي صل